ذرا میکوں سݨا تاں سہی، تیݙے کول کینجھیاں کلام ہے؟ تیݙی والدہ نے تیݙی تعریف کیتی ہے۔ معاذ نے تلاوت کیتی ہے، الحمد للہ رب العالمین۔ سبحان اللہ، تاں قرآن ہے، رب دا کلام ہے۔ اے ہݨ تساں سݨسو کجھ ݙیہاڑے تک، بلکہ کل پرسوں تک پٹدے پئے ہوسن تے شور شرابہ ہوندے۔ اے رب دا قرآن ہے۔ معاذ نے تلاوت کیتی ہے، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین۔ عمرو بن جموح عربی ہے، عربی ڄاݨدا ہے۔ معاذ پڑھدا کھڑے کہ اساں صرف ہوندی عبادت کریندے ہیں تے ہوندے کول مدد طلب کریندے ہیں۔ او دنیا دا وی بادشاہ ہے تے آخرت دا وی بادشاہ ہے۔ او رحمان ہے، رحیم ہے، سارے جہان دا پالن ہار ہے، روزی رسا تے عطا کرݨ والا تے پالݨ والا ہے۔ عمرو بن جموح نے جیڑھے ویلے سݨیے تے آہدا کیا ہے؟ آہدے، معاذ، مہلا، رک ونڄ، ولا میݙے گھر دے اندر میݙے منات نامی رب دے سامݨے اے کلام پیش نہ کریں۔ اے ولا نہ پڑھیں۔ اے میݙے منات نامی رب دی گستاخی ہے۔ میں آہداں ساریاں تعریفاں منات کیتے ہن، توں آہدیں ساریاں تعریفاں اللہ واسطے ہن۔ میں آہداں سب توں زیادہ مہربان اے ہے، میݙے اتے ایہاں مہربانیاں ہن، میکوں کھویندے پلیندے، میݙی پرورش کریندے، توں آہدیں نہیں، سارے جہان دا پالن ہار اللہ ہے۔ ایویں کر، ایں توں باز آ ونڄ، اگر توں باز نہ آیوں، میں تیکوں گھروں کڈھ چھڑیساں۔ معاذ نے کیا کیتے؟ معوذ خلاد کوں اپݨے نال رلائے تے آہدا کیا ہے کہ ساݙے کول او کلام ہے جیڑھا سچا کلام ہے، کہیں شاعر دا نہیں، کہیں کاہن دا نہیں، کہیں انسان دا نہیں، بلکہ اے او کلام ہے جیڑھا اللہ تعالیٰ دی طرفوں آیا ہے۔ ایویں کریندے ہیں، اے ساݙے گھر دے اندر جیڑھا منات نامی بت لاتھے، ایکوں چیندے ہیں، ٻاہر سٹیندے ہیں۔ تریہے بھراویں نے اوں منات نامی بت کوں چا کے اپݨی وستی دا جیڑھا کچرے دا ڈھیر ہا، گند ہا، اتھاں انہیں سٹ چھوڑیے، کیونکہ جیڑھا موحد ہوندے، او صرف اللہ کول ݙردے، او انہیں بتیں کنے، پجاریں کنے، دھاڳیں کنے، تعویذیں کنے، کڑییں کنے، انہیں کول نہیں ݙردا۔ انہیں کیا کیتے؟ ٻاہر سٹیے۔ ول جیڑھے ویلے سویر تھئی اے، اے عمرو بن جموح اپݨے کمرے دے اندر ڳئے، ونڄ کے ݙیہدے کہ ایندا منات نامی رب، بت، گھر دے اندر موجود کوئی نہیں۔ معاذ کوں سݙ کے آہدے، اے معاذ، أین ربی؟ میݙا رب کتھا ہے؟ میݙا رب کتھے ڳئے؟ معاذ آہدے، ابا جان، تیݙا رب ہے، تیکوں پتہ ہووے کݙے ڳئے، ساکوں کیا پتہ؟ اے ہݨ عمرو بن جموح ٻاہر ودے تے اپݨے رب کوں ڳلیندا ودے۔ اگر عقل ہوندی، سمجھ ہوندی، تاں اے نوبت نہ آندی کہ جیڑھا اپݨا دفاع نہیں کر سڳدا، او ایندا مشکل کشا ہے۔ ڳلیندے ڳلیندے وستی دے گند دے ڈھیر تے پہنچدے تے ݙیہدے منات نامی بت پئے تھیا، اوں بت کوں چیندے، صاف کریندے، گھر آ کے اپݨے کمرے دے اندر اوکوں رکھ ݙیندے اور اپݨی تلوار چا کے آندے اور اوہا تلوار منات نامی بت دے ڳلے دے اندر لٹکا ݙیندے تے آہدا کیا ہے؟ یا منات، اے منات، اے میں تیݙے ڳلے دے اندر تلوار رکھ چھوڑی می، ہݨ جیڑھا کوئی آوے، تیݙے نیڑے آوے، تیکوں ہتھ لاوے، تیکوں چاوے، ایں تلوار دے نال اوندا ہتھ کٹ چھوڑیں۔ جیڑھا تلوار دا محتاج ہے، او ایندا مشکل کشا ہے۔ ہݨ انہیں تریہے بھراویں نے ݙٹھے کہ ساݙا بابا منات نامی بت کوں ولا چا آئے۔ ہݨ اے تریہے بھرا آہدے کیا ہن کہ ایویں کریندے ہیں، ݙو سم ویسن تے ہک جاڳسی، جوں ہی ساݙے ابے کوں نندر آسی، اساں ایں منات نامی بت کوں چا کے کہیں دور جگہ تے سٹ کے آسوں۔ انہیں کوں سکون کوئی نہیں۔ کیوں؟ او موحد ہن۔ رات تھئی اے، پتر وی جاڳدا ودے، پیو وی جاڳدا ودے کہ حرکت تاں نہ کریسن۔ اے ترائے ہن، او کلھا ہا۔ عمرو بن جموح کوں نندر آ ویندی اے۔ معاذ نے اپݨے بھراویں کوں اٹھائے کہ بابا سم ڳئے۔ ڄلو ایکوں چئوں تے دور سٹ کے آؤں۔ اوں منات نامی بت کوں چاتے نے، فجر the time قریب ہے، ویندے پن، اور انہیں دے علم دے اندر ہے کہ ہک فلاں جگہ تے ہک کھوہ ہے، او کھوہ دے اندر ایکوں سٹ کے آسوں، کیونکہ ہر بندہ اپݨی تنگ شدہ چیز، چاہے او کوئی کتا ہووے یا ایں طرح دی کوئی چیز ہووے، تاں اتھائیں سٹ کے آندے نے۔ اے ویندے پئے نے، اڄݨ راستے دے اندر ہن، فَإِذَا هُمْ فِي الطَّرِيقِ، حالی اے تریہے بھرا راستے دے اندر ہن۔ انہیں ݙٹھے کہ ہک نوجوان ہے، اوندے ہتھ دے اندر چھوٹا جیہاں کتا ہے، سرائیکی دے اندر جیکوں اساں گلر آہدے ہیں، او چا کے ویندا پئے۔ معاذ نے سوال کیتے، کیا معاملہ ہے، کیوں چئی ودا ہیں؟ او جواب ݙیندے کہ اساݙا پورا گھر ایندے کول تنگ ہے، روٹیاں کھا ویندے، پریشان کریندے، اساں ایکوں کھوہ دے اندر سٹݨ ویندے پئے ہیں۔ معاذ آہدے، اے اساں جیڑھا بت چاتی ودے ہیں، اساں وی ایندے توں تنگ ہیں۔ توں ایویں کر، ایکوں چئی ونڄ تے ونڄ کے ایکوں وی ایندے نال سٹ چھوڑیں۔ اوں بندے نے گھدے، اوں ونڄ کے کھوہ دے اندر سٹ ݙتے۔ ہݨ سویر تھئی ہے، ولا اوہو معاملہ ہے۔ عمرو بن جموح آہدا ودے، أَيْنَ رَبِّي، میݙا رب کݙے ڳئے؟ انہیں آکھیا، ساکوں تاں نہیں پتا۔ اے ہݨ ڳلیندے ڳلیندے ہوں کھوہ دے اتے پہنچ ڳئے۔ سفر کریندے کریندے، ڳلیندے ڳلیندے کھوہ تے پہنچ ڳئے۔ کھوہ دے اندر کیا ݙیہدے؟ منات نامی بت پئے تھیا، اور منات نامی بت دے اتے او چھوٹا جیہاں کتا ستا پئے، آرام کریندا پئے۔ جیڑھے ویلے اے ݙٹھے سی کہ میں ایکوں سمجھینداں کہ مشکل کشا ہے، حاجت روا ہے، میݙا رازق ہے، روزی رساں ہے۔ میں تاں ایکوں اتنا پاورفل تے طاقتور سمجھداں، تے ایندی اپݨی حالت کیا ہے کہ چھوٹا جیہاں کتا ایندے اتے ستا پئے۔ جیڑھے ویلے اے حالت ݙٹھے سی، اللہ نے ایکوں سمجھ ݙتی ہے، ایکوں سورۃ الفاتحہ یاد آئی ہے، تے آہدا کیا ہے؟ اے منظر ݙیکھ کے آہدے، يَا مَنَاةُ، اے منات، لو کنت الہا، اگر توں الہ ہوویں ہا، مشکل کشا ہوویں ہا، اگر تیݙے پلے کجھ شے ہووے ہا، ما کنت فی البئر مع کلب، ایں کھوہ دے اندر توں کتے دے کٹھے نہ ہوویں ہا۔ جیڑھا اپݨے آپ توں کتے کوں نہیں ہٹا سڳدا، او میݙے اتوں مشکلات کیویں دور کریسی، کیویں ہٹیسی؟ ول اے کیا کریندے؟ واپس آ ویندے، آ کے سورۃ الفاتحہ کوں یاد کریندے، کلمہ پڑھدے، مسلمان تھی ویندے۔ ول اے مدینہ توں سفر کریندے، مکہ دے اندر آندے، آ کے اللہ دے رسول دے نال ملاقات کریندے تے اپݨا تعارف پیش کریندے کہ میں عمرو بن جموح ہاں، منات نامی بت دا پجاری ہامی، سورۃ الفاتحہ تے غور کیتے، میں مسلمان تھیاں۔ تے اے اللہ دے رسول، ہݨ میں اے چاہنداں، میݙی دلی خواہش اے ہے کہ احد دا میدان ہے، سارے ویندے پئین، میݙے نصیب دے اندر وی اے چیز آ ونڄے، میں وی احد دے میدان دے اندر ونڄݨا چاہنداں۔ غور کرنا ذرا، ایں بندے نے، عمرو بن جموح نے احد دے میدان دے اندر شرکت کیتی ہے، اور احد دے میدان دے اندر لڑدے لڑدے اے بندہ شہید تھی ڳئے۔ ایکوں مقام کیوں ملے؟ ایندی سوچ کیویں تبدیل تھئی ہے؟ ایں قرآن دے ذریعے تھئی ہے۔ تہاکوں پتہ ہے، عید الاضحیٰ دی ݙیہاڑ ہک یہودی نے، جیڑھا سویڈن دا رہوݨ والا ہے، عدالت دی اجازت دے نال، عدالت دے ٻاہر اور گورنمنٹ دی سیکورٹی وی اوکوں حاصل ہئی، اوں قرآن کریم دی گستاخی کیتی ہے، ایکوں جلائے۔ سویڈن دے یہودی کوں قرآن کریم توں تکلیف ہے۔ تکلیف کیوں ہے؟ کیونکہ اے جیڑھا قرآن ہے، اے صرف اللہ تعالیٰ دی کتاب نہیں، بلکہ اے کلام اللہ وی ہے۔ یہودیاں کوں جیڑھی اللہ نے کتاب ݙتی ہئی، اوندا ناں تورات ہا۔ تورات اللہ تعالیٰ دی کتاب ہئی، اللہ دا کلام کوئی نہ ہا۔ اے اعزاز اللہ پاک نے امت محمد کوں ݙتے۔ یہودی کوں تکلیف ہے، اور یہودی کوں قرآن کریم توں تکلیف کیوں نہ ہووے کہ تورات پوری دی پوری تساں پڑھ چھوڑو، کوئی اجر نہیں، کوئی ثواب نہیں۔ قرآن کریم دا ہک حرف چا پڑھو، 10 نیکیاں ہن۔ یہودی کوں قرآن کریم توں تکلیف ہے، وجہ اے ہے کہ اللہ پاک نے تورات دا حفاظت دا ذمہ نہیں گھدا، اللہ پاک نے قرآن دی حفاظت دا ذمہ گھدے۔ اے اعزاز وی امت محمد کوں حاصل ہے، صلی اللہ علیہ وسلم۔ اور سویڈن دے یہودی کوں قرآن کریم توں تکلیف ہے، وجہ اے ہے کہ اڄ ایں دنیا دے اندر اصل جیڑھی تورات ہئی، او باقی کوئی نہیں، اوندے اندر تبدیلی کر ݙتی ڳئی ہے۔ 1400 سال گزر ڳئن، ایں قرآن کریم دے اندر نہ مد دی تبدیلی ہے، نہ شد دی تبدیلی ہے، نہ زبر زیر پیش دی تبدیلی ہے۔ جیویں اللہ پاک نے جبریل امین کوں ݙتے، ول جبرائیل نے بالکل اوہو ہی محمد کریم کوں ݙتے، اور محمد کریم نے جیویں ہی اپݨی امت کوں ݙتے۔ 1400 سال گزر ڳئن، اونویں دا اونویں قرآن اڄ ساݙے کول موجود ہے۔ یہودی کوں تکلیف ہے کہ ساکوں اے اعزاز نہیں ملیا۔ سویڈن دے یہودی کوں قرآن کریم توں ایں وجہ توں وی تکلیف ہے کہ اللہ پاک نے ایں قرآن کریم دے اندر ترے چیلنج کیتن۔ اے ترے چیلنج کݙݨ دن؟ جیڑھے ویلے قرآن دا نزول تھئے، اللہ پاک نے قرآن دے اندر پہلا چیلنج کیتے کہ اگر تساں سمجھدے ہو کہ محمد دا اپݨا کلام ہے، جیندا دنیا تے کوئی استاد نہیں، کوئی استاد نہیں، کوئی معلم نہیں، کوئی دنیا دے اتے اوندا مربی نہیں، کوئی اوندا مدرسہ نہیں، کوئی اوندا سکول نہیں، اگر تساں اے سمجھدے ہو کہ ہوندا کلھے دا کلام ہے، اے ہوندی کتاب ہے، تاں ول غور کرو، قل لئن اجتمعت الانس والجن، اے جن وی، انس وی، سارے تساں مل ونڄو، تہاݙے استاد وی ہن، تہاݙے شاگرد وی ہن، تساں شعراء وی ہیوے، شاعر وی ہیوے، کاہن وی ہیوے، جادوگر وی ہیوے، تساں سارے دے سارے مل کے ایہے جیہاں قرآن تاں بݨاؤ۔ اے اللہ the challenge کݙݨ دا ہے؟ جیڑھے ویلے قرآن نازل تھئے۔ ایں طرح the challenge اللہ تعالیٰ نے تورات دے متعلق نہیں کیتا۔ یہودی کوں تکلیف ہے کہ ساری عزت، فضیلت، مقام قرآن کوں ملیے اور قرآن کوں پڑھݨ والے جیڑھے ہن انہیں کوں ملیے، تورات کوں کوئی پڑھے یا پڑھاوے، کوئی اجر نہیں، کوئی فضیلت نہیں۔ قرآن دے متعلق کیا ہے؟ خیرکم من تعلم القرآن وعلمہ، جیڑھا قرآن کوں پڑھے یا پڑھاوے، او ساریاں توں بہتر ہے۔ یہودی کوں تکلیف ہے، جرمنی یونیورسٹی دے اندر انہاں لوگاں نے کیا کیتے؟ قرآن کریم دے 300 نسخے مختلف ملکیں توں منگوائے نے۔ کیڑھی وجہ توں؟ کہ اساں ایندے وچوں غلطی کڈھویسوں۔ پر 500 پروفیسر ہن، یونیورسٹی جرمنی دی ہے، اور انہاں نے پوری تحقیق کیتی ہے۔ 300 نسخے انہاں لوگاں نے 3 سال لا ݙتن غلطیاں کڈھݨ تے۔ جیڑھے ویلے آخر من الجنۃ والناس تے پہنچن، سارے نے ایہا ڳالھ کیتی اور لکھی ہے، اور اے اخبار دے اندر وی، انگلش دے اخبار دے اندر وی چھپی ہئی کہ اساں قرآن کریم دے اندر لفظ ہن، مد ہئی، شد ہئی، زبر ہئی، زیر ہئی، پیش ہئی، ہک ہک چیز اساں برابر ݙٹھی۔ اے قرآن کریم دی عظمت ہے۔ ایویں ہی تہاکوں پتہ ہے، جیڑھے پہلے سعودیہ ویندے ہن یا دبئی ویندے ہن، سارے کوں پتہ ہے، اے فنگر پرنٹ کوئی نہ ہن۔ ہݨ آہدن ایندا پرنٹ ہے، اے فنگر پرنٹ ہن، انگلیں دے پور۔ اے ہک بندے نے، اے کتھوں دا ہے؟ اے وی یورپ دا ہے، پروفیسر ہے۔ ایں بندے نے 5 سال تحقیق کیتی ہے انسانیں دے اتے۔ ایں سائنسدان نے تحقیق کیتی ہے، تحقیق کرݨ توں بعد دعویٰ کیتے سی کہ میں اس انسانیں دی ہک اوں چیز تک پہنچاں کہ اگر او بھرا وی ہن، باپ بیٹا وی ہے، تاں ہک ݙوجھے دے نال او چیز انہیں دی نہیں ملدی۔ لہذا میں تقریب رکھینداں، جلسہ رکھینداں، سارے شامل تھیوو، میں اعلان کریساں، تہاکوں گڈ نیوز ݙیساں، اچھی خبر ݙیساں۔ لوگ جمع تھین، اے آ ڳئے تے آہدا کیا ہے کہ میݙی تحقیق ہے، 5 سال دی میݙی محنت ہے، محنت اے ہے کہ میں ایں نتیجے تے پہنچاں کہ انسان دی ہک ہک شے ہک ݙوجھے نال مل سڳدی ہے، ہکو جہیں تھی سڳدی ہے، لیکن انسان دی ہک چیز اے جہیں ہے جیڑھی ہر ݙوجھے توں مختلف ہے۔ بھاویں ݙو جاڑے وی اگر آپس دے اندر پیدا تھیندن، شکل ہک جہیں تھی سڳدی ہے، اکھیں ہک جیہاں تھی سڳدن، لیکن جیڑھی میں تحقیق کیتی ہے، میں ریسرچ کیتی ہے، او اے ہے کہ جیڑھے انگلیں دے پور ہن، اے فنگر پرنٹ ہن، انگلیں دے پورے نشان ہن، اے ہک ݙوجھے انسان دے نہیں تھی سڳدے۔ اے میری تحقیق ہے۔ جیڑھے ویلے ایں دعویٰ کیتے، ہک نوجوان مسلمان طالب علم ہا، او اٹھے تے آہدا کیا ہے کہ آہدے، اے کافر، اے توں دعویٰ کریندا ہئیں کہ تیری تحقیق ہے، توں غلط آہدا ہئیں، توں جھوٹ ٻولیندائیں، اے تیری تحقیق نہیں، اے تاں اللہ پاک نے ساکوں جیڑھا قرآن ݙتا ہے، اوں قرآن دے اندر 1400 سال پہلے اللہ پاک نے ایندے اندر لکھ چھوڑیے۔ او حیران تھی ڳئے، آہدے، اے کیویں تھی سڳدے؟ میری 5 سال دی محنت ہے، میری تحقیق ہے، اے کیویں تھی سڳدے کہ پہلے توں موجود ہووے؟ اوں آکھے موجود ہے۔ اوں نوجوان نے کیا کیتے؟ انگلش ترجمے والا قرآن چاتے، ونڄ کے اوندے سامݨے رکھے تے اے نوجوان ول پڑھدے۔ کیا تلاوت کریندے؟ پڑھدے، لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة أيحسب الإنسان أن لن نجمع عظامه بلى قادرين على أن نسوي بنانه۔ ایں نوجوان نے تلاوت کیتی ہے کہ اللہ پاک نے قرآن چ آکھے، میکوں قیامت دے ݙیہاڑ دی قسم ہے، نفس لوامہ دی قسم ہے، جیڑھا انسان کوں ملامت کریندا ہے۔ اڳوں اللہ آہدا ہے کہ انسان اے سمجھدا ہے، اے گمان کریندے کہ اللہ اوکوں مرݨ توں بعد جمع نہ کریسی، ولا نہ اٹھیسی۔ بلى قادرين، اللہ تاں ایں چیز تے وی قادر ہے، او تاں اتنا پاورفل تے طاقتور ہے۔ على أن نسوي بنانه، کہ اللہ پاک نے تہاݙے انگلی دے پور، اے فنگر پرنٹ، ہک ݙوجھے دے نال برابر نہیں تھیوݨ ݙتے۔ اوں انگریز پروفیسر نے، اوں سائنسدان نے جیڑھے ویلے اے آیتاں پڑھین، اپݨے سامݨے ݙٹھن، ول اوں کیا کیتے؟ تہاکوں پتہ ہوسی، اوں بندے نے اسلام قبول کر گھدے۔ اے کیندی عظمت ہے؟ اے قرآن دی عظمت ہے۔ ہݨ اساں کیا کیتے؟ ساݙا عید دا نماز خوشی دا ݙینہہ ہا، اور اوں یہودی نے قرآن کوں ساڑ کے ساکوں تکلیف ݙتی ہے۔ اساں کیا کیتے؟ چوک چورٹے احتجاج کیتے، ڈی جی خان دے اندر احتجاج کیتے، تقریراں کیتن، حرمت رسول تے جان قربان ہے، غلامی رسول تے موت قبول ہے، عظمت قرآن زندہ باد، نعرے بازی کر تے فارغ نہیں۔ اگر اساں انہیں کوں صحیح معنی دے اندر جواب ݙیوݨا چاہندے ہیں، ول اونویں جواب ݙیوں جیویں کویت نے ݙتے۔ کویت نے اعلان کیتے، میرے خیال دے اندر کہ ہندسہ 1000 یا 1 لکھ ہے کم و بیش، انہیں اعلان کیتے کہ سویڈن دی جیڑھی اپݨی زبان ہے، اوں ملک دے اندر سویڈش جیڑھی زبان ٻولی ویندی ہے، اوں زبان دے اندر اساں قرآن کریم دا ترجمہ کریسوں، تاکہ قرآن کوں اے سویڈن والے پڑھن تے انہیں کوں پتہ لڳے کہ قرآن ہے کیا۔ اے تاں محبت دا درس ݙیندے، اے تاں امن دا درس ݙیندے، اے تاں آہدے قاتل کوں وی معاف کر ݙیو، اے تاں آہدے جیڑھا تہاݙے نال زیادتی کرے، اوکوں وی معاف کر ݙیو۔ اے تاں قرآن محبت دا درس ݙیندے، پیار دا درس ݙیندے۔ اے قتل و غارت نہیں سکھیندا، بلکہ اوکوں ختم کریندے۔ اساں کیا کیتے کہ اوں اے مذموم حرکت کیتی ہے؟ اساں صرف احتجاج چا کیتے نہیں، بلکہ جیویں جیویں جیکوں موقع ملدے، اونویں ہی اے اوں دی حرکت دا جواب ݙیوے۔ اساں کیویں جواب ݙے سڳدے ہیں؟ تہاݙے سامݨے، تہاݙے کول اے عظیم الشان ادارہ ہے مرکز البدرین، اور تہاکوں پتہ ہے کہ پورے جنوبی پنجاب دے اندر شعبہ حفظ دے حوالے نال ایں مرکز نے ریکارڈ قائم کیتے، وفاق المدارس دے وچ وی ایں ریکارڈ قائم کیتے۔ اتھوں دے جیڑھے تہاݙے طالب علم ہن، جنہاں نے وفاق المدارس دے اندر حفظ دا امتحان ݙتے، ممتاز سنداں گھن کے آئن۔ تساں کیا کرو؟ اتھاں اپݨے ٻال بھیڄو، یا جیڑھے پڑھدے پن انہیں دے نال تعاون کرو، انہیں کوں سہولیات ݙیو۔ کمرے بݨدے پن، ایں حوالے نال تعاون کرو، کمرے بݨواؤ، انہیں طالب علمیں کوں اتھاں کرے اچھی رہائش ݙیو، کھاݨا پیݨا ݙیو انہیں کوں، انہیں کوں پڑھاؤ، اے اچھے قرآن دے قاری بݨن، تاکہ اے یہودیں کوں، مجوسیں کوں، عیسائیں کوں، نصرانیں کوں مزید تکلیف تھیوے، انہیں کوں پتہ لڳے۔ اور او انہیں کوں تکلیف کیوں نہ ہووے کہ اڄ پوری دنیا دے اندر سب توں زیادہ تعداد عیسائیں دی ہے، اور عیسائیں دے کول کتاب کیڑھی ہے؟ انجیل ہے۔ اور انجیل دا وی خود عیسائی آہدن کہ چار قسماں ہن، انجیل یوحنا ہے، انجیل لوقا ہے، انجیل ہے، ول انجیل متی ہے۔ اور اے دعویٰ کریندن کہ انہیں چاریں دے وچوں کوئی پتہ کائنی اصل کیڑھی ہے۔ اور انہاں توں بعد یہودی ہن، یہودیاں دا وی ایں پوری دنیا دے اندر کوئی ہک بندہ اینجھا کوئی نہیں جیڑھا تورات دا حافظ ہووے۔ جبکہ تساں ݙیکھ سڳدے ہو، ہر گھر اچ نہیں تاں ہر گھر چھوڑ کے ݙوجھے گھر دے اندر تہاکوں حافظ قرآن ملسی۔ اے اللہ تعالیٰ نے ایں طرح تے قرآن دی حفاظت دا ذمہ گھدا ہے۔ اور غور کرنا، اللہ پاک نے حفاظت کیویں کیتی ہے کہ ساݙے نال مرکز ابن قاسم ملتان دے اندر نابینا پڑھدا ہا اور ایسا حافظ ہا، اوندے بارے میرے استاد محترم قاری محمد بلال صاحب وی آہدے ہن کہ اگر ایندی غلطی آ ونڄے تاں ایندی زبان کٹ چھڑائے۔ اتنا اوکوں قرآن یاد ہا۔ چھوٹے چھوٹے ٻال ہن، کھاݨا یاد نہیں رہندا، لیکن قرآن یاد ہے۔ مقابلے ݙیکھ گھنو، ہݨ ہک کھیر پیندا ہویا ٻال ہے، او قرآن کریم کوں پڑھدا پئے، سوشل میڈیا تے ݙٹھا ہوسی، کفار کوں تکلیف کیوں نہ ہووے، یہودی کوں تکلیف کیوں نہ ہووے، عیسائی کوں تکلیف کیوں نہ ہووے، جیڑھے ویلے او ݙیہدے کہ اڄ وݙے وݙے پروفیسر ہن، انگلش دے وݙے وݙے پروفیسر ہن، میتھ دے، فزکس دے، سی اے کیتے، بی اے کیتے، ایم بی اے کر چکے ہن، لیکن انہیں کوں تورات یاد نہیں، انہیں کوں انجیل یاد نہیں، انہیں کوں زبور یاد نہیں، لیکن چھوٹے چھوٹے معصوم ٻال ہن، انہیں کوں یاد ہے تاں قرآن کریم یاد ہے۔ ایں وجہ توں انہیں کوں تکلیف ہے۔ تاں ساکوں چاہیدا ہے کہ اساں قرآن پڑھاوݨ آلے، قرآن پڑھݨ آلے اداریں دے نال، استادیں دے نال، طالب علمیں دے نال اساں تعاون کروں، ایں چیز کوں مضبوط کروں، ادارے کوں مضبوط کروں، قرآن دے جیڑھے قاری ہن انہیں کوں مضبوط کروں، انہیں دی حوصلہ افزائی کروں، اور ایویں ہی طالب علمیں واسطے وی اساں اچھے اچھے اقدام کروں تاکہ ایں کفار کوں مزید تکلیف تھیوے۔ تہاکوں پتہ ہے، جیڑھا ہیݨا ہوندے او مندے کڈھ سڳدے، جیڑھا ہیݨا ہوندے او کپڑے پاڑ سڳدے، جیڑھا ہیݨا ہوندے او الزام تراشی کر سڳدے، او مقابلہ نہیں کر سڳدا۔ اے یہودی، اے مجوسی، اے قرآن کوں جلا سڳدن، لیکن قرآن کریم دا جواب نہیں لکھ سڳدے۔ اللہ نے قرآن وچ آکھے کہ اگر تساں اے سمجھدے ہو کہ ایں جیہاں اساں کلام کوئی بݨا سڳدے ہیں، کلام تاں دور دی ڳالھ ہے، ایویں کرو، قل فأتوا بسورة من مثله، ایں دے جئیں ہک چھوٹی جئی سورت تاں بݨاؤ۔ انا اعطیناک الکوثر، ترائے آیتاں۔ ایں جئیں ہک چھوٹی جئی سورت تاں بݨاؤ۔ اڄ تک کہیں کوں جرات تھئی ہے؟ نہیں تھئی۔ وݙیاں وݙیاں کتاباں لکھے نے، چندر تے دنیا پہنچ ڳئی ہے، لیکن انہیں کوں اے جرات نہیں تھئی کہ ایں قرآن کریم دی چھوٹی جئی سورت جئی کوئی سورت تاں بݨاؤ۔ اللہ تعالیٰ توں دعا ہے کہ اللہ پاک ساکوں صحیح معنی اندر قرآن نال پیار کرݨ والا بݨائے۔